السلام علیکم. آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل قرآن ود درمیان صبا. آج ہم سورۃ حشر پڑھنا سیکھیں گے. سورۃ حشر مدنی سورت ہے. اس میں 24 آیات اور 3 رکوع ہیں. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. سبح للہ ما فی السماوات وما فی الارض. آرض یہاں پر آرض را کو پر کرنا ہے، ضاد کو نہیں ہلائیں گے. اگر وقف نہیں ہوگا تو پھر وما فی الارض وہو العزیز الحکیم. وہو العزیز الحکیم. هو الذی اخرج الذین كفروا من أهل الكتاب من ديارهم را کے نیچے زیر ہے، را پتلا پڑا جائے گا. لأول الحشر ما ظننتم أن يخرجوا وظنوا أنهم مانعتهم حصونهم من الله فأتاهم الله من حيث لم يحتسبوا وكذف في قلوبهم الرعب يخربون بيوتهم بأيديهم. میم ساکن کے بعد با ہے، ایک الف کے برابر دیر لگانی ہے. بأيديهم وأيدي المؤمنين فاعتبروا يا أولي الأبصار. ولولا أن كتب الله عليهم الجلاء لعذبهم في الدنيا ولهم في الآخرة عذاب النار. ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاق الله فإن الله شديد العقاب. شدید العقاب.
ما قطعتم من لينة أو تركتموها قائمة على أصولها فبإذن الله وليخزي الفاسقين. وما أفاء الله على رسوله منهم فما أوجفتم عليه من خيل ولا ركاب ولكن الله يسلط رسله على من يشاء والله على كل شيء قدير. ما أفاء الله على رسوله من أهل القرى فلله وللرسول ولذي القربى واليتامى والمساكين وابن السبيل كي لا يكون دولة. چھوٹی میم کے بعد با جہاں بھی آئے گا ایک الف کے برابر دیر لگائیں گے. دولتم بین الاغنیاء منکم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله ان اللہ شدید العقاب. با کا آخر میں کلکلا کرنا ہے. للفقراء المهاجرين الذين أخرجوا من ديارهم وأموالهم يبتغون فضلا من الله ورضوانا
وَيَنْصُرُونَ اللَّهَ وَرَسُولَهُ أُولَئِكَ هم الصادقون. والذین تبوأوا الدار، یہ واو کی شد پڑھنی ہے یہاں پہ، تبوأوا الدار والایمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة. جب اس صورت میں وقف ہو، تا ہو، تو وہ ہا میں کنورٹ ہوتا ہے، یعنی ہم اس کو آخر میں جب وقف کریں گے تو خصاصہ پڑھیں گے. وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَئِكَ هُمُ المفلحون. والذین جاءوا جب چھوٹی میم کے بعد با ہو تو ایک الف کے برابر دیر لگتی ہے. مم بعدہم، آئین پڑھنا ہے یہاں پہ، بعدہم یقولون ربنا اغفر لنا. را سے پیچھے زیر والا لفظ ہے، یہ را پتلا پڑا جائے گا. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. صدق اللہ العظیم. امید ہے آج کی ویڈیو پسند آئی ہوگی. ویڈیو پسند نہیں بھی آئی تو بھی اس کو لائک کریں اور چینل کو سبسکرائب کریں. ملتے ہیں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ.